تونا تشکیل کنیم میکنیم باتل о پنجم دا ویدیو ببرورشون با فکری تو چی ویدیو میبرورا любой кор када метона я зазуруи шайки ман کی قطعی رالیک خوندی این فکری کی بود ралик ма фабик да визов додам талқакаф додан шарой кардам баъд ами сар майне сар хун печидаги микроб гирифтаги просто غلطی دیو که پارت ҳардаш نه یک چه بگو пар تو دم با یک باتل میره далешура қатӣ фабик ҳардаш худо қасам репхонӣ ман барои сум нест мисол батл баромадаам ман ساعت سه شبای دختره دا کنجیره های با گفت ما ترسوی که دختری بر بالا بود بردی شایما بغده های درست اما بزرگ باشه ایتا بدون دوست دارد مایم اگر شما فرد هستین میخواهید خراب شدن یا که خراب هستین میخواهید که کم ترک بوز بالا بشین یا که میخواهید که ریش بروره یا که موی سرتون میریزه و نمیخواهید که موی سرتون بریزه یا که سفیدچای پوستی بدن دارید پس به همین نمره مراجعت نموده از داروی صاف سودا استفاده برید سلام علیکم با تماشابینان کانال مهراب رو بچه‌ها سازن خوبه سلام علیکم بعدی خوش آمدید به برنامه رحمت کی دعوت ما را رد نکرده اومدی اشتراک کردی ما خواستیم با فکر ما که یکم برنامه کی اشتراک کردی یکم برنامه که باشه سوالایی که در درون یوتیوب گپ چپایی که در درون یوتیوب رفته است در برای همین گپ چپ که سوال تیم بعد در برای خودت باتلای که خطیفاوی که دلیر شو ترکی رالی که بین همین گپ چپ چخ کنیم روزی که کارات خوبه همه خوبه یکم سوال ترکی که قطعی رالی خوندی این فکری کی بود فکری ما سر آزیا چقدر با مگن که رالی کسوم دادی که قطعی ترک خوندی نه اما سر آزیا مقصد اونجا داشته بودم رالی که گفت که چی که مقصد تون فکر کنه گفت زور میشه رالی گفت که میکنه میسو کانالی ما داد تمام یا ماستر آزیا هر شما را گفتن خیلی هر دو تا گفت که فید میکنه رالی که گفت که مقصد که هر تون فید کنه زور میبرویا رالی گفت که مایلی گفتن تو نگفتیش که بیا فید کنه خب بعد تیما را که انتخاب کرد ترکا که داگی جو زابس کرده این سومی زابس کی دو ترک دا بسیار زابس شد یه شو دا نای سونده بدیمش خیلی که میدونیم رالی خودش استودیا داشت چی دا استودیا رالی نبود دا بیس رپستر استودیاش چپاکات چپاکات باش مو ترکا خونده نه هازی رالی که دا پیترای باتل داره قطعی امی بی با فکرت کی میبره رالی چی با رالی هم باتلوش قطعی باتلو مقایسه که امی بی هم باتلوی سوز کرده گه قطعی کی نه سوز کرده نه که چنی که نیست تو باتلی تو چی شید قطعی دلیر شوی دیل را بوشوش مگوی دیل را بوشو هیچ یول خواب دم ایکو تاخ کفشته چی باتل چخه مگذاره وای دا باید وای چکنه باتل تشکیل کنه تو نه اما خودش که چی گفت که علم باید تشکیلش میکرده سوسول توزی را خوابه یکم ویزوف کی دو دلیر شو ما فابیک دا ویزوف دادم تاخکف دودار شروع کرد فابیک تاخکف فابیک ترسی ایت ترسی دودار شروع کرد خیلی نکردم منوش ترسیده نه اگر که قبول کنه ویزوف شتا میکنه قطعی باتل تو چی با همون فابیک دا چی با ویزوف دادی نمیفورم چیش معقول نیست آخه با یک کس معقول نباشه باید قطعی باتل کنی آخه بسیار عشقا دلزید میکرده تو عشقی برای هم ما غم زده ایم تو چیز با کلا گرفتی غم زده بودن تا ما تو این با کلا میگیرم ما فخر میکنم این چیز تو کی دا فابیک دا دیز زدگی یا با چی بود برای با چی سبب بود دیز زدگی همون کاراچی دا چند برنامه‌شو با ما برای دیز زدگیش کار گرفتگی نیست مثلا غم تگرام خوندگی چی خوندگی ما برای کارش نگرفتم در چند برنامه‌اش میگه داد زده میخونن میسوسه برای اون تو سبب در چیه که داد زده میخونی راست زورای کن داد زدن زوره خیلی پاس نه تو این برا خوندگی تو این برا ایرو امی تو این برا خوندگی با فکرم تر غم زده میگن نه شاید سبب چمیه ممکن سوز خیر باتلی که قطعی دلیر شوی باید ایلن تشکیلش کنه یکم قطعی ایلن گپ زدی نه همون دلیر شو خودش قطعیش چخ کردگیه گفت که مقصد میریم برنامه میکنیم روز چیه معلوم میکنیم میبرویم باتل میکنیم چون تویز را خب ویدیوش کردم گفتمش ترا یکم چی گفتگیه که فقط ستورسش میکنی دل را بوشوی خیلی دل را بوشو خیلی هارد گبار گپش میگوی خیلی نمیفهمم مقصدم
خیلی уже اید باید با فکرم که حاضر با این تون خیلی خوب نیست رفت و اومد چی با چون هم خیلی میخوام من یکم کس وقتو کینه ندارم اگر باتل ببروی باتل دا بوی بتی با کلام نگیری من دفعه من بوی نمیتونم چی با بوی نمیتونم چه با دلی پر میگی که بوی نمیتونم آره سانسوروی شایکی من چیزا زورو شما میدونی چیزایی که هیچ کنه میدونه ده مثال شون یکم باتل شاو میگه باتل تو ما الان قطی تو ولی вообще قطی الان چخ چخ کدا گینس نشوتی باتلان کی چی گپای شونم سیو کی رای درم میدونی خیلی بینشون چی گپ شده گه باید پنجم دا ویدیو ببرورشون با فکری تو چی ویدیو میبرورا همین خیلی و هر چی رشیدت کدام ممکنه ایشون چی با شو خیلی چی داره شما که میگو که اول بای چرا اجداد کدام ممکنه اون لوبای کور کدام میتونم شون مثال اگه هم ویدیو روزی پنجم چی ویدیو میبرورا که مقصد او قپاس زدگی هم چخ چا سفید میکنه بو بعدی همین قدر گپ چا پیشیدگی همین خود گناهش افتادگیش من وقتا ای خیلی بگم کامنتر دا قرآن او خیلی بگم کامنتر مقصد که خیلی او اجداد کدام ممکنه تا ای کامنتر نویسا کومه ترسی که مقصد اتکریتا گپ نمیزنی نه مرا تویز را یکم کس قرآن که نیست دا کامنتو تا باخیت پروسا ترک خوندگی یکم بار برنامه کدگی نیستی نو خیلی بسیاری ترک میخونن دام تای ترکاشون بود رو قرآن چپا کردیم قطعی فیری کم با فکرم فیت کردیم ایش خط که بود ایرام فکری ماستر ازیا بود نه امو فیریک برای کانال نباش کانال ناکشو خیلی سو بعد دا ترکی زودروزو تا چی تا نشوتی خود دیاد چخ چخو کدگی مقصد درستانه کدومش مقصد کسال بدن خیلی با جای نسته همین چیزا مقصد سوال بتیم تو چخ چخ کن دبرش همونجا میگو کی سرم چیم چیکو کدگی که جای غلطی دگیم چی کدگی همین خودت بفهمون ما سوال نتم خودت چخ چخ کده براش چی شدگی که ترک ترما گوش کردم ترام دام ترکت میگو کی ما ادشام میکه غلطی ما دخترا گفتن کی اصلیگا عمر داری همین چیزا رو اگر که با جای نباشه خودت بفهمون که ایرستی هست اما یا گفتم که اون کاغذای همون دخترا را بیارم مقصد ما ندونستم که میگه فهمیگی من گفتم بیارم به خدا ایدم برو اومد خیلی پروستا بفهمون میفهمم خیلی غلطی ما همون سوهانی را میدونی اون جا قدم بعد می سر من سر خون پیچیدگی میکروب گرفتگی پروستا غلطی دیو که خطا پارت افتی هاردش نه یکی چه بگو پارت افتم اینا ما میدونم چی گپای بینی همین تема را ما میدونم پارت افتم پروستا میخوام که همون آدمایی که تماشا بینه و تماشا کردستن و ایران بفهمن که مقصد شر نیست کامنتو تا خوندم همونجا اقرات کردگیان که خطا چی نگی کسالی نگی ترک تا دکدوم کانال دیدم در اومدم کامنتو دام خیلی خطا کسالی نگی با اومد یا رپ ایسوسه با همین خاطر پروستا بفهمون که چی شید که خطا پارت افتی اونا قصهش دروزه من خدمه پارت افتم هم خدمه پارتم همون خشید مقصد بعد لیچنی نداشته همین دختر خوشم گفتن که مقصد نمیشیده بعد ایراسیا اون روز در راسیا کفت کو کردن بعد زنگ زدن باید سوینا برام راسیا برام بعد یگم چی دوره خوبی دوره مقصد فایده دوره 40 فایز خوبه یا که بعدش 40 فایز خیلی خداوند شفاعت بتا این همه تماشا بینه همه کسا دوام کنیم در وقت که مقصد شفا بیابی و چی با پارت افتی خطا سبب ده چی با؟ پروستا هیچ که خچا نمیره پارتو یا ما اینا پروستا نمیخه از موضوع اتریزا با پارم خکو خیلی یاده پرابلم میشتم چند سال پیش بود همین؟ 3.5 سال ده 3.5 سال شد تا با همین کسالی دوان شفاعت ده دیل میسوزنی گود مکنو بشتی آه ساده چی نمیگری داری با چی چخ داری دم شدی باتلی دلیشو خیلی کو باتل شو من میفورم کی برام ای مثال قطی دلیشو برام منو اورا نداره که من تو قد دلیشو را مثال اونجا قطی کی دلیشو را قطی فهمی که هر دشم خیلی یا مقصد میفهمون تو دل با یک باتل میره تفهم خمیشه همو یه خیلی بگیریم همین فیگر کده راست کی دلیشو قبول کنم شد نه چی فیگری فهمی که فهمی گفت اگر که قبول که برو رنگی نوی که سیوان میگم میگه بارون ترا روی کدگی تمام فکر خودش گفت اگر نه دلیشو خودش گفت که این اکایما دا ویز افتاده کراچی ما خودم قبولش کردم میبرم ایسوسه من ترا قطعی اکات هر تمام فهمم
فاهم یا مونجا تو گفته استی همجا چه هاردش دا بیگوستاتر دا چی گفتنی و اگر که دایدت باشه وقتی که ما در ابتجی یا ویدیوت برامدگیه اتفیتت متا تو گفتگی که همون بیگه چیز گفتگی و گپای بزه بود میگه دا خب ما را просто گفتم با ستوریس اتفیت دادگی ستوریس ترا توقع مخلصای خودت میبینن اینجا ممکنه که مخلصات نباشه یا که باشه و کم باشه به همین خاطر در اینجا هم بگو که وقتی که همون را تماشا کردی و ترا اخورات کردگه چیزت میگه مقصد چی گپی بعد گفتگی ها بعد گپی نیتات گفتگی چی احساس داشتی در اون وقت که مقصد پروستا میخیزه ترا خیلی گپا میگه ما روز گپ کن و خدا خیلی گپی آدمو را کم خیلی اهمیت میتونم گپی هم خیلی آدمو را خیلی اهمیت نمیتونم بعد دو ما گفتگی مشو در حیات زیادی های ریب اوسو بیسته اون پانده حرام پانده حرام تو چوه پانده حرام میگی؟ پانده میگم باید چی میگم؟ بطلی نشوتی بطلی نوی که سیوان نگم چی میدانی؟ چاق روزی دوزان بطل شو نشده با فکر تو کی میبرن؟ نوی گاخی چوه نوی؟ اوه با ویدیو را دیدی چخه سیوان نوی که نکازات کردسته یک گپوش میگه یک گپوش میگه نوی خپای ها خیلی دلبو جوی خب بترس میگم خپک از نچی دوست دلیرشو خب دمه باید دلیر بترس دلیرشو گجا خب دمه دیونه کی شبی چی دیونه؟ در اینستاگرام یکم چی کردسته؟ خب همو نمیخواه هیچی نمیکنم همو یکم چی میکنم بعد ما بعد دیونه میگیرم مثلا عطفه چی میتونم چی باید دل رابو شوش میگوی؟ دلیرشو دل رابو شو خیلی دل رابو کیه؟ شو کدگی همون خدا نه یکی نموش دل رابو نیست اورا نموش واپشه دیگه چیزه ما پروستا داره دل رابوش میگم نموش دیگه چیزه تماما دیگه چیزه просто خیلی که هر یه رپر عروس یا نام میمونه ترام عروس هم خیلی نام موندگی راست دیگه مثلا اون وقتی همون خیلی دیده بودمش ما خودم خیلی دل رابوش گفتم نه دل ما برده گفتم این دل ما برده دل رابو همین مقصد داره خیلی ساز چی گفتنی دارید یکم سوالی بده که ما اجازه داشته که ما همون سوال بتم ما سوال ندادم همون را تا یکم سوالی ده که باید اتفیق میدادی نه که ما هم سوال ندادم که تو اتفیق شدی هی با فکرم دیگه ما سوال ندادی هی نویگاری را نصیب انشالله که سر میکنم کلی سوسا ماشین دیگه سر میکنیم کلیپ خیلی کلیپ کردنی ولی یا تا قطعی خطای ولی یا تا دیگه هسته نصیب همین ممکن بسویل نویا دسته تا کلیپم برویا دا دسته تا کلیپم برویا آخران سال خیلی امیر میدونی که لبای رپر امی آخری سال میشوه دکابر میشوه او یک کار میکنه که مقصد سال دیگه دا ببینن بگن که همه آدم همه سال اینی خیلی کارو کرده بود مقصد 2021 دا بگن که 2020 بعد دیگه خیلی کارو کرده بود ترام یکم نیت کلان داری به غرض باتل همین سال میشه یا که 2021 ما کیرا دالشو را گفتم که بیا همون را روز سال نمونه گنرالش ما چانسم ایدام باتل ما نمیدونم با خدا مقصد چانسم دیگه برای چانسم میگیری برای ام باتل برامدا یگونسون بسون باتل بسون دلیلشو چی مخلصون دلیلشو چی نمیدونم مقطعی هم علم چی دکاوری کردم نکردم باتل باید در کدام کانال ببری علم دا به خیپای چی تو بسون باتل میکنی مقصد نه ما اگر دلیلشون هم راضی باشه بسون باشه در باتل تو تشکیل کنیم میکنیم باتل او بسون به یگم گنرال به یگم ما اون ویدیو را گفتم خیلی اگر بگو مقصد باشه مخلصای دلیر در یگم جوش بنویسن نه باتل تو ما تشکیل کنیم نه که یگم سوم تو نمیتیم روی راست میگیم تو که یگم سوم نمیتیم بسون پروستا برای مخلصاتون بیایم باتل مثلا مخلصای ما دیده سبوشان اگر ما در ویدیوم گفتگیم مثلا شما شویدین که ما شما مرا گفتیم باتل برو قطعا مثال برو ما اینا میبرم به پول به یگم چی ما میبرم دلیلشوی نه تو مثال ایو علم پول نمیگرفته چی خیلی برادرو تشکیل میکنم ما که الان به سوم نمیکنه یگم چی خیلی شاید اگر سومش بتن نمیدونم خیلی دلیر ده سوم بتن الان طرف ریب کردستن خیلی کردی نه ما دا فار ندارم ما دا نمی بگن که مثلا ما دلیر دا سوم میتیم تو دا نمیتیم برو باتل ما روزی ما با خدا قسم ریب خونی من برای سوم نیست مثلا باتل برو مدام من پروست نمیخوام چخه امی حالا بای کس برای سوم ریب میخونه ما راست دیگه ما برای یوتیوب ریب نخونم ما یا ریب یکم ریب که مثلا خونده بدم ببخشید دل را بود یکم همون ریب که خونده بدمش من نپرتفتم یوتیوب دا همون دا چی بود
коми гирифта короче дар рептиҷи парафтагиш буд баъд дар рептиҷи дар ютуб коми гирифта парафтаги ҳамун дар 3 рӯз 300 чанд ҳазор гирифтагӣ буд просмотр дар 3 рӯз 300 чанд ҳазор гирифтагӣ буд баъд дар Туркия жалобиш задан дали чи минуси туркӣ буд Туркия жалобиш зада будам хидга бадю бад трек асар кадию дилрабон баъд мақсад ҳамин бисёр мегуфтанд ки бихон хондум ҳозир арӯс дорӣ не дар кор нест дурӯғ нагӯ бо барам хидма партум явор гехтам парту баба роят тагар ба меси дилрабора ждат када охи шу кадае мегӯй ту чӣ хевая ждат мекунӣ бо не ака ман омаданша ждат намекунам ман гуфтесам ку ака хидмат хай умрам битабо амаш дасти чаҷонам дари касирам хай худованд шифот бита бахшиш ай барои саволои дудагӣ нашоти ҳамин касал пасалат бояд савол намедодема не ки хай туда як хубӣ дора ки мақсад ҳама одамое ки трека гӯш мекунанд тра дига хеле ақурат ҳам намекунанд ягом чи намекунанд ки намегӯянд ки ҳамин одам дурӯғ гуфтеса дар трекош баъди ин мумкин ки ҳама одамое ки трек гӯш мекунанд лично ман гӯш кардам бовар накардам мардакӣ гапда бовар накардам баъде ки ба ёдат боша пурсидам гуфтам ҳамин гапот ростае ҳамин трекатам хеле гуфтагӣ баъд ту гуфте ки ростае ба ман бовар кардам и гуфтани трам хуб шид ки мақсад ира коми қадим аста медонам коми қадима медонам анака айс пас ҳама медона ай очаҷонот бахшиш ки хай ира бояд ба фикрам ки намебиромад видеода ина биромад чӣ гуфтанӣ дорӣ дар мухлисот мақсад дуо кунам дар ҳаққи дуо кунанд ту барои пешравид барои ягон чиз дар кор нестай фақат дар ҳаққи дуо кунанд хай ҳама каса дар ҳаққиш дуо мекунем баъди ки худованд шифош битавад хоб раҳмат ки дар барномамон иштирок кардӣ даъватмон рад накардӣ бачаҳко шумо дам раҳмат агар кадоми то охири видеоро тамошо карден ждат кунен просто ҳамин моҳ бояд як барномаҳои хеле киногӣ биброрем просто дастгирӣ кунен шумо мақсад миячи мо дам шава ки моро ҳамин шабона соати 11 ё 12 шавай мақсад ин ирам гирифтагӣ овардагием ҳама ира барои шумо пешравии мо мақсад шуморо камтарак моро дастгирӣ кунен подписатсия кунен видеоро паҳн кунен подписатсия кардан лайк мондана фаромӯш накунен бародарои ман мухлисои ман дастгирӣ кунен мақсад ки пешравиҳошон зиёд шавада хоб зинда бошен ҳазор раҳмат хай то барномаҳои оянда салом алейкум бародаро дар канали акбар про конкурс рафтисаи конкурси бепул 10000 сомон мукофот дорад шумо фақат медонед подписатсия мекунен зангулачаро зер мекунен ки ҳар як эфире ки мекунем огоҳ бошем бародаро вақт дигаш мондагӣ нест рӯзҳои наздик конкурс сар мешава конкурса чихе маълум мекунад ки ки бридагӣ нестай дар конкурс 10000 сомон призай 10 таи шуморо вақте ки эфир мекунад эфир менависен шумо ба дасташ ки меқапа сари ҳар як одаме ки меқапа 1000 сомон бурд мекунен марҳамат бидорен подписатсия кунен рӯзҳои наздик сар мешава боқӣ хонаводу сарбаланд бошед.